الحمد لله الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيد المرسلين حبيبنا وحبيب رب العالمين محمد وعلى آله وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي صدق الله العظيم محترم سینیٹر مشتاق احمد خان صاحب امیر جماعت اسلامی صوبہ خیبر پختونخوا محترم عنایت اللہ خان صاحب نائب امیر جماعت اسلامی صوبہ خیبر پختونخوا و ممبر صوبائی اسمبلی خیبر پختونخوا محترم صاحبزادہ ہارون رشید صاحب سابق ممبر قومی اسمبلی دا جماعت اسلامی قبائل و ذمہ داران دا باجوڑ مومن خیبر اورکزئی کرم شمالی وزیرستان جنوبی وزیرستان ایف آر پشاور ایف آر کوہاٹ ایف آر بنو ایف آر لکی ایف آر ٹانگ او دا ایف آر ڈی خان دا درزند پورے او دا کوئی بارے پورے دا اغٹولو خورو ورو علاقونا زمارا غلو ستڑو غم سپلو غیرتمندو پختنو مجاہدینو غازیانو زوانانو او مشرانو السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ عزت مندرونو دا وقت چے انزمام شوے دے او قبائل باقاعدہ و باضابطہ طور دا آئین پاکستان پر اسرا دا خیبر پختونخوائی سگر زیدل دا خطرو سپورے ہم قبائل دا ملک دا بنیادی آئینی حقوقنا او دا بشری حقوقنا محروم دی زمونگا دا خیالو چی مونگا دا افزیار خلاف چی طور نظام دے داغی خلاف متحرک چلاو او استاسو عظم تز سلام پیشکو ما چی تاسو دا ہر ایجنسی ہیٹ کوارٹر چی پاغا وقت کی ایجنسی نوی داغی مخیطا تاسو دیر پا جرت سرا دیر پا نرائی سرا دیر پا بہادرائی سرا در نور کڑی وا او دیر افسیار خلافم یو زبردستا جاندار و طاقتور مهم چلوری و او بیا در خیبر پختونخوا دا گورنر ہاوس مخیطا تاسو دوزلا در نور کڑی دا او بیا پڑیر شدید موسم کے پڑیر سخت موسم کے تاسو دا قبائلو دا تاریخی مقام دا باب خیبرنا تر اسلام آباد پورے لانگ مار چکو او حکومتم پدیبان مجبور کو چی غائب سیار ختم کی او قبائلو تا دا ملک آئینی بنیادی او بشری حقوق ور کی حضرت من درونو پدغ وقت حکومت دا اعلان کرو چی افسیار منگا ختمو او منگا پا قبائلو کی 30,000 نیویز برتی کو حکومت اعلان کرو چی منگا پا قبائلو تا 1,000 عرب روپئی دلس کال پوری ورکو سالانا 100 عرب روپئی بورکو او حکومت اعلان کرو چی منگا پا انفسی کی قبائلو تا 3% سورکو او حکومت اعلان کرو چی دا 5 سال پوری با قبائل ٹیکس پری زونی حکومت اعلان کرو چھے منگا پا ہر قبائل زلہ کے یونیورسٹی جوڑو میڈیکل کالج جوڑو انجدیر یونیورسٹی جوڑو خوی زتمن درونو افسیار ختم شو نوے حکومت امراغے او تبدیلی سرکار ترنن پورے پا یاو زلہ کم دا یونیورسٹی بنیاد کے نخو دا دا میڈیکل کالج بنیاد کے نخو دا او نے پا این افسیہ کی سور کرا نے داغا 1,000 عرب روپو یو روپا ہم ترو سپورے آہو ریلیز نکرا پسی پیکی بھی سور نکرا نہ سکول نہ کالج نہ اسپتال او نہ زمنگا تباشوے انفراسٹرکچر پاغے کی حکومت حس کردار ادا نکو لہٰذا جماعت اسلامی بیا دا قوم دا دے بنیادی حقوقو دا حصول دا پارا پا حکومت بانے دا دباو اچول دا پارا بے شکا دا زمانگا درابط عوام مهمم یوی صدا
خدا قبائل تا دیو پیغام ور کولو صدا قبائلو درای خولی صدا او بیا ددی د پاسا گورنر خیبر پختونخوا دا هم اعلان وکاو چې منګ قبائل تا یو داس نظام ورکو چې پاغه کې با لی والا بغیر ورنتا بغیر ورن گرفتاری با اغا یو قبائلی با گرفتار کولی شي منګ وایو منګ خود دغه نظام نا نجات غوښتو منګ کلم ټول قبائل منګ داس نظام مننتا کرم تیار نه یو چې پاغه کې دا دلیوی د سپای سره دا گرفتاری ورن نه او د دې قبائلی گرفتار کی کیا قبائلی داسی گرفتار شو انشاءاللہ ټول جماعت اسلامی با دا برودون تراوزی او دا بدا دے خلاف درنا بکئی دا با انشاءاللہ دا قبائل دا پارا جد جہد بکئی عزت مند رونو منگا پسی پیک کی میسا غارو منگا قبائل پاکستانی ہو منگا دا پاکستان عیسائی ہو پسی پیک باندے دا ٹول نزیات حق اگا دا قبائل دے دا وقت دے عالمی سروے مطابق پا قبائلو کے دا اپریقینوں زیاد غربت دے او دا 60% دا زیاد خلق دا غربت دا کرخنا لاندی زندگی تے رہی دے وجنا قبائلو تا ترقی پکار دا قبائلو تا تعلیم پکار دے قبائلو انفراسٹرکچر چکم تباشوے دے داغی دوبارہ تعمیر پکار دے داغی بحالی پکار دا منگا پا انفسیے کے چکم سرا وعدہ شوی دا منگا 60% سا غختا خو منگا وایو چاگا 3% دی منگا تا اسراک لائشی منگا آگا 1000 عرب روپئی دا 10 سال پوری چی دی سالانہ 100 عرب روپئی اغم منگا خوالو او دے تبدیلی سرکار دوا زمنی وفاقی بجٹو نا پیش کلو پا غی کم دا قبائلو دا پارا 1 روپئی نا دا اس طلی او دا غشان تا پا دے خیبر پختنخوا کے دوا زمنی بجٹو نا پیش شو پا غی کم دا قبائلو دا پارا 1 روپئی نا دا اس طلی شوی او استاسو نا دیر معذرت سرا دا قبائلو نا چکم ممبران منتخب شوی دیو تلی دی نو کان دی لاند دی گنگیان دی اغا دا قبائلو دا حق غختن نشی کولے زدا پتاوا سروے ما چک بدی سملو کے دا قبائلو نا دا جماعت اسلامی ممبر وے انشاءاللہ قبائلو تا بخب الحقوق برابر ملاوے دے اغو با دا قبائلو دا پارا فی سملے کے پورا دا تحریک بچلولے نو عزت مند رونو را روان دا الیکشن دا را روان صوبائی الیکشن او را روان بلدیاتی الیکشن دا قوم پویشوے دے چھے دا پی ٹی آئی ممبرانو او یا چھے نور کم تلی دی اگو نا دا اسلام نمائندگی وکلا نی دا قبائل نمائندگی وکلا پا دے بنیاد باندے را روان الیکشن کے با انشاءاللہ دا قبائل دا اسلام سرمین لری دا قبائل دا پاکستان سرمین لری او دا دیو چگا او غگ او آوازم دغا دے چھے رشتہ مو دا ایمان او دا یقین دا کلش لیے گی رشتہ مو دا ایمان او دا یقین دا کلش لیے گی تول قام میں دا ازلنا تر عبد دا ملا دے او دا غوگ دا بانگ نواخلا تر منز دا جنازی دا غوگ دا بانگ نواخلا تر منز دا جنازی پختن خو دا ازلنا تر عبد دا ملا دے عزت مندرونو انشاءاللہ دا قوم بٹول دا جماعت اسلامی سرا ملگرتیا بکئی مرست بکئی تاون بکئی او ٹول با انشاءاللہ را روان الیکشن کے با ٹول کارکنانو تزما درخواست دے چکلک کدری کی پا میدان کی انشاءاللہ میدان با دا جماعت اسلامی انشاءاللہ منگا سینیٹر مشتاق احمد خان صاحب تا منگا دا داد ورکو چاگا دا جماعت اسلامی دا دی صبح دا غیرتمندو زوانانو پختنو قیادت کی انشاءاللہ تینات اللہ خان صاحب سربا پدے صبح سم لے کے انشاءاللہ منگ با دا قبائلنا دیر ملگری بہت سرور لیگو انشاءاللہ اقول قولی حاضر استغفر اللہ لی ولکم ولی